السلام عليكم ورحمة الله وبركاته. عيد سعيد، عيد مبارك، تقبل الله منا ومنكم صالح الأعمال. زاري ببيشنا كتنا ما شاء الله عيد صلاة للنسجد أي هيدنا تقال شباب. الحمد لله لنعمة الإسلام. جماعة ودا عيد الصلاة أي هيدنا ما شاء الله ما شاء الله. الله أكبر. صلوا على النبي. زاري جمعة عيداتنا جمعة بجمعة كان عيد. الله أكبر. دسائر بسم الله يا الله لا إله إلا الله سبحان الله والله دسنا ميلو በነገራችን ላይ እንኳን አደረሳችሁ ውድ የኢስላም ልጆች በመላው ዓለም የምትገኙ ሙስሊሞች በሙሉ ኢዱን ሙባረክ ኢዱን ሰዒዱን ተቀበለ አላህ ሚና ወሚንኩም ሳሊህ አልአማል ኢንሻአላህ። የምር ድባቡ በጣም ደስ ይላል። ማሻአላህ ላ ቁወተ ኢላ ቢላህ። ሰው እየተጋፋ ነው የሚሄድ። ቢስሚላህ ኢንሻአላህ። በስና ኢድን የምንሰግድ አላህ ያድርገን ኢንሻአላህ። كيف يلا نقراችሁ አልችልም። ቢስሚላህ ቀስ እያየሽ እንጂ ደንቆሮ እንዴ ጥላይ ነበር እኮ ቢስሚላህ